محلہ پس شہر دشت مغلزئی میں پانی کی قلت سے علاقہ کربلا کا منظر پیش کر رہا ہے۔ عرصہ 2 سال سے محلہ پس شہر کے مکین پانی کی قلت سے انتہائی ناگفتہ حالات سے مجبور ہو چکے ہیں۔ پانی کی بوند بوند کے لیے بچے، بوڑھے، خواتین پریشان، کوئی شنوانی نہیں ہو سکا۔ اب اہل محلہ کے صبر کا پیمانہ لبریز ہو چکا ہے۔ مزید پانی ٹینکر کے آسرا پر اہل محلہ پس شہر نہیں ہو سکا۔ نا تا کاریم مس ہرا حد اسکا دا بور ناکام مسک۔ برائے مہربانی نن اعلیٰ حکم آتیان کہ ارے گزارش کینہ کہ ننے زیرو بور اسے نا کہ ارے امداد کے۔ بھاز مہربانی۔ تننگا، دا ہم پورا سال اسے نا بند ءِ۔ اور ہمسائیک مل کے دانا زی کاریم کرفین، صفائی کرفین، او ہم ہنا ناکام مس۔ پورا 1000، 2000 نا آبادی ہندا اسہ بورنگ نا زی ہم ایلو اسکہ، منحصر اس۔ دا ہم ہنا۔ سلیس دیرو نا داڑے ایسر صفائی نا بنا غا، او صفائی ہم اونا متو، دیوال آک ننا ہم ڈرار، داسہ کہ ارے دا تقریباً تو اس یک و نیمے ہچو نئے دیر اسے نا نظام اس if the. کہ ارے دا جنوب سائیڈ تقریباً دا تو اس مریک کہ ہرا بور ئنا دیر سلیسنے، خشک مسنے، اوکان پد ننے دیر افک۔ نن کل کہ ارے پورا نیم شار دا سائیڈ، جنوب سائیڈ کہ ارے ٹینکی نا کہ ارے دیر آٹن، اور دا تو اسے کہ ارے ہچو ننے ننا اس کس ننے ہرفنگ ٹی افک۔ کہ تقریباً کہ ارے یک و نیم ارا تو آن ہندا ایلو مننگ ٹی ءِ۔ دا سہب ئنا نن حیران ان، اول چناتے اسکول آ راہی کین یا کہ ارے اوفتا دوتے ٹی ڈول آتے ایتن راہی کین تا ایلو شارتیا۔ اور دا بورنگ نا کہ ارے مسئلہ تقریباً 3 سال اسے آن چلینگ ءِ۔ اے کنڈ آن بور اریر، او کہ ارے اسوخا والا بندغ آتا دوتے ٹی ءُ۔ اور دا بور کہ ارے ہندا مس دڑا اور نن سخت تکلیف ٹی ان، بایدے کہ ننا ایلو مرے۔ کئی بار ہائی وے روڈ بلاک کیا، مگر صرف تسلی دے کر واپس کیا گیا۔ کلی پس شہر میں کئی مساجد اور دو تین مدارس اور گرلز بوائز سکول بھی ہے، جس میں پانی کی سخت ضرورت ہوتی ہے۔ سکولوں کے اساتذہ بھی پانی کے نہ ہونے کی وجہ سے ذہنی پریشان ہو چکے ہیں۔ حکام سے نوٹس لینے کی اپیل۔ کیمرہ مین کے ساتھ امجد سلامی، وش نیوز، قلات۔